پلاٹ ءِ سیاست مارا رزوا کنت۔ 27 مارچ ءَ جیوز ءِ چیردستی ءَ گوادر پریس کلب ءَ ڈاکٹر عزیز بلوچ ءِ یات ءَ مراگشے جم دارگ بوت۔ بینر ءِ سرا نبشتہ ات، رژنا پگر ءُ دیمروئی پسندیں راجی جہدکار۔ دیوان ءَ ہرکس ءَ کہ گپ جت، درستاں واجہ ءِ کرد، راجکاری ءُ جہدانی توسیپ کت۔ اے دیوان گوادر پریس کلب ءِ ہال ءَ جم دارگ بوتگ ات۔ ہال ءِ تہا کساس کم ءُ گیش 100 کرسی پہ نندگ ءَ است ات کہ اشانی تہا نیم ءِ نیم ہالیگ ات۔ چوناہا دل ءَ ہیال ات کہ اے ہمے ڈاکٹر عزیز ءِ یات ءَ مراگش اڈ دیگ بوتگ کہ آئی ءِ سیادی گوں ہمے پارٹی ءَ انت کہ اے شہر ءِ صوبائی اسمبلی ءِ دو دہر انت کہ ٹپ ماں ٹپ سوبین بوگ ءِ شرپ آئی ءَ گون انت۔ ہمے پارٹی کہ آئی ءَ یک نودربر گلے است کہ آ بلوچ ءِ نام ءَ گپت ءُ بلوچ ءِ مڈی ءُ کارستانی نمائندگ بوگ ءِ جار ءَ جنت۔ ہمے پارٹی کہ قوم پرستی ءِ جانگ ءَ پاد ءَ بستگ ءُ دریاوردانی ڈبہ آئی ءِ کوپگ ءَ انت ءُ راج ءِ لگتمالی ءُ غیر سیاسی جاورانی دیمپانی ءِ گماں مدام سچگ ءَ انت۔ ہمے پارٹی کہ آئی ءِ بیرک ءِ ساہگ ءَ ڈاکٹر زمین ءِ میار کنگ بوت۔ پدا ہیال اتک، جی ہو، ہمے پارٹی۔ بلے پارٹی ءَ وتی حق ہما روچ ءَ ادا کت کہ بیرک ءِ چیرا ڈاکٹر کل کت ءُ فوٹو سیشن کت ءُ اخباری بیان دات۔ بلکیں سئے روچ ءَ فاتحہ ءِ ہرچ ءُ درچ ہم کشتاں، ورگ ءُ چرگ ہم کت، دگہ پارٹی چی بکنت؟ اے وڑیں جستانی پسو ہم ہمے مراگش ءِ تہا پدر بوتنت کہ ڈاکٹر عزیز نگبہتیں مردے بوتگ۔ گوشنت کہ ہما دار ءَ کہ اولی برا نوکی گوادر ءَ پلاٹ بہر ءُ تہر کنگ ءِ سیاست بندات بوتگ، گڑا ڈاکٹر پلاٹ ءِ سیاست ءِ بگیری ءَ اوشتاتگ۔ اے ہما دہر بوتگ کہ ڈاکٹر ءِ پارٹی ءِ نیم ءَ اے وہد ءَ ٹکٹ رستگیں نمائندگیں مردم آ وہد ءَ مشرپ ءِ مردم بوتگاں۔ شہر ءِ سیاست ءِ تہا پہ پلاٹ ءَ پشک درکائی بوتگ۔ زر ءَ گج ءُ تاراج کنگ ءَ بوتگ انت، بلے دریاورد ءُ آیانی سروک اکڑ ءِ حساب ءُ کتاب ءَ گر ءُ چیل بوتگ انت۔ چی نیشنل پارٹی، چی بی این پی، چی مینگل ءُ چی عوامی، چی ملا ءُ چی قوم پرست، درس مشرپ ءِ داتگیں دادانی ءُ پلاٹ سیاست کلچر ءِ تہا وتی وتی بہر ءِ لوٹوک بوتگ انت، بلے ڈاکٹر ءَ مخالفت کتگ۔ بقول یک واجہے ءِ گپانی ءَ کہ ڈاکٹر ءَ ہما روچاں گوشتگ کہ اے پلاٹ ءِ سیاست مارا انچو رزوا کنت کہ پدا ما سیاست کت نہ کنیں۔ ما درستیں سیاسی گل ہور بہ بیں ہم، موسی موڑ یا شہدائے جیونی چارراہ ءَ بہ نند انت، مردم مئے چمپل جنگ ءَ ہم نیاینت۔ ءُ مرچی شہر ءِ جاور ہمے وڑا انت۔ مرچی لس مردم وتی جاگہ، بلے ہمے بیرک چست کنوک کہ ڈاکٹر ءَ وتی سرجمیں زند ہمے گل ءَ را یل نہ دات، آئی ءَ 100 دانگ مردم ہم ڈاکٹر ءِ یاتگیری دیوان ءَ ساڑی کت نہ کت کہ کرسی ءَ پشت بہ کپی۔ ہمینچو مردم کہ یک بیٹکی ءَ جم بیت، ہمینچو ہم ساڑی نہ ات۔ چیا کہ نظریہ ءِ بام ءَ وا ہما روچی جورکاں داتگ ات کہ ہما روچی پہ پلاٹ ءَ نظریہ ءَ کشگ بوت۔ نی و نظریہ ہمینچو ارزان بوتگ کہ سولرے گندیت، ژانگ پادا کنت ءُ ناچ کنت۔ ڈاکٹر ءِ گرانیں پگر کجا زیرگ بیت؟ بلے اگاں ڈاکٹر اے جاوراں گندگا انت، من زاناں کہ دل ءَ نیاریت، چیا کہ آئی ءَ و گوشتگ بوتگ کہ پلاٹ ءِ سیاست رزوا کنت، گڑا سولر ءُ ٹیکہ و گنتر۔